السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اساں ہیں ٹائم ڳئے ٻیٹھے ہیں پھالیاں دے علاقے چ۔ پھالیاں ہک ٻہوں وݙا شہر ہے۔ تے ہاں، منڈی بہاؤالدین دے ایریے چ۔ تے ہیں ٹائم تہاکوں اساں ملویندے پئے ہیں اپݨا عامر لانگ، کیا ہی بات ہے، نغمہ مشتاق لانگ دا ایواں کو رشتہ دار ہی ہے تے اوندے علاقے دا وسیب دا ہے۔ تے بھائی جان منہ پھیرو چا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، ماشاءاللہ، فٹ ہے، خیر صلا ہے۔ تے سب توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو، تہاݙے کمال محبتاں ہوسن۔ تے ایݙوں میݙا مسات وی تھی ڳیا، سوہرا وی تھی ڳیا، ہاتے وے مسات نازک، کیا ہی بات ہے۔ ہاں، ٻہوں ہی اچھے آدمی ہن، ٻہوں ہی مخلص آدمی ہن۔ تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨ کائنا بھلسو۔ اساں وݙی ہستی نال تہاکوں ملویندے پئے ہیں، ٻہوں ہی اچھا آدمی، کیا ہی بات ہے، ماما اسلم۔ ماما، السلام علیکم۔ ٹھیک ہے۔ اور ایک کچے کا ڈاکو۔ کچے دا ڈاکو ہے، دی خیر ہووے۔ کوئی ٹینشن نہ کرو، مشہور ہے یوٹیوب تے۔ کر ݙتے ماں۔ تے زندگی دی خیر ہووے، ساݙے نال ودے تھیا۔ تے ٻہوں ساݙے واسطے بزرگ ہن۔ اور انشاءاللہ تساں ساݙے نال رہسو، جیویں اساں کم تے ویندے رہسوں، ویڈیو بݨیسوں، انشاءاللہ تساں ݙیکھسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔ ویڈیو صحیح آندی پئی ہے؟ ساݙا مسات وی آ ڳئے، ٻیا۔ مسات صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے، فٹ ہے؟ یوٹیوب دے اتے ویڈیو بݨدی پئی ہے ریگولر، حیاتی۔ ٹھیک ہے سر، ٹھیک۔ ٻیا ماشاءاللہ سفر صحیح گزرے؟ الحمدللہ، شکر ہے۔ ٹھیک گزرے، ماشاءاللہ۔ کیا ہی بات ہے۔ اور فٹ ہے، دھاں دھو ہے، تیل شیل لائے وے۔ جی ہاں۔ کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے۔ تے پروں ساݙے ٹھیکیدار صاحب وی ٻیٹھے تھے، ماشاءاللہ ٹک ٹاک دے شوقین ہن، عطاء اللہ صاحب دی ویڈیو، ہائے ہائے حیاتی ہووی، زومنگ تھیندی کھڑی ہے، وݙی حیاتی۔ تے سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو، تہاݙیاں کمال محبتاں۔